جهنڊو مري جي آخوند خير محمد اسپورٽس گرائونڊ ۾ شهيدن جي ياد ۾ آل سنڌ فٽبال ٽورنامينٽ ڪرايو ويو، جنهن جو فائنل سنڌ بلوچستان جي ٽيم کٽي ورتو. ان حوالي سان ڏسون ٿا رضا علي ميرجت جي رپورٽ. جهنڊو مري ڀرسان ڳوٺ عيسيٰ بلوچ جي آخوند خير محمد فٽبال گرائونڊ ۾ شهيد دين محمد بلوچ ۽ مير لالا بلوچ ۽ شهيد محبوب واڍيلا جي ياد ۾ آل سنڌ فٽبال ٽورنامينٽ ڪرايو. ان موقعي تي آيل اڳواڻن آواز ٽي وي نيوز سان ڳالهائيندي چيو ته. اسان آواز چينل جا تمام شڪر گذار آهيون. آواز چينل سدائين اسان کي هر موڙ ۾ ساٿ ڏيندو اچي ته سنڌ گورنمينٽ کي به کپي ته اهڙا ايونٽس ڪرائيندو اچي. ته اسان پنهنجي ٻاهراڙي جي ڪجهه دوستن سوچيو ته معاشري ۾ ڏاڍي تنگ دستي ٿي وئي آهي، نوجوان نسل خراب هڪڙي پاسي وڃي پيو ته اسان ڇو نه اهڙا ايونٽس ڪرايون ٻاهراڙين ۾ هر يونين ڪائونسل ۾ ته نوجوان اتي مشغول ٿي راندين ۾ هاسپيٽل ويران ٿي وڃن ۽ گرائونڊن جا اهي گرائونڊ آباد ٿي وڃن. اسپورٽس ہماری مطلب کہ بچوں کے لیے ہونا چاہیے آگے مطلب اس میں ایکٹیویٹی رہتی ہے، ایکٹیویٹی لازمی ہے پڑھائی کے ساتھ ساتھ اسپورٹس بھی ایکٹیویٹی سے ایکٹیویٹی لازمی ہے۔ بہت ہی خوش آئندہ بات ہے کہ ایک صحت مند ماحول پیدا ہوگا اور بچوں کو شوق ہوگا کہ وہ اپنی صحت کا خیال رکھیں گے، پھر جب صحت صحیح ہوگی تو ظاہر تعلیم بھی اچھی ہوگی ان کی، تو بہت ہی اچھے اقدامات ہیں۔ وڏي محنت ڪري هي سڀن کي جم جوڙ ڪري ايترو ٽورنامينٽ ڪرائي هي بشرطي گورنمينٽ ئي ٽورنامينٽ ڪري پر جي الحمدلله سٺي ڳالهه آهي جو هي اسان جي پنهنجن برادرن سڀن گڏجي اها ٽورنامينٽ ڪرائي ان کان وڌيڪ ته ٻيو آئون ڇا ٿو چئي سگهان. ڏاڍو شعور آ ان کي ڏسي ڪري هي اسان جي پاڪستان جي قومي نيشنل کيل به آهي الحمدلله فٽبال فٽبال کي وري انهن پروموٽ ڪيو ڏاڍي خوشي ٿي هي اسان جي بلوچي جيڪي نوجوان آهن منشيات کان سيف آهن ۽ هن سٺي ايڪٽيوٽيز ۾ آئون ڏاڍي مبارڪباد ڏيان ٿو. خوشي ٿي صرف هن اسپورٽس کي پروموٽ ڪرڻ لاء اسان ڪراچي کان تقريبن ٽي ساڍا ٽي ڪلاڪ جو سفر ڪري هتي آيا آهيون. مان اهو چوڻ چاهيان ته جتي گرائونڊ ۽ ميدان آباد ٿيندا آهن هتي هتي جا ہسپتال غير آباد ٿي ويندا آهن. تو خوشي هو رهي هي ڪي بارهاڙي ڪي علاقي ڪو ديک ڪر اتنا فٽبال اتنا فٽبال ڪي شوقين هي ماشاءالله بس اور ڪيا ڪهه سڪتي هين تو گورنمينٽ ڪا سپورٽ بي نهي هي ڪي هم ڪجهه ڪهه سڪتي هين اپني آپ مدد هوتا هي يهان بس بهت اڇا لگ رها ڪراچي سي آ ڪر کيل ڪر ماشاءالله يهان ڪي لوگ بي بهت اڇي هين. تو یہ کلرشاں کے یہاں پہ فٹ بال کا جنون بہت ہے، یہاں پہ پلیئر بہت سارے، تو یہاں کا گراؤنڈ بننا چاہیے۔ یہاں کا جو فٹ بال ہے سنس اسپورٹ سے میں گزارش کرتا ہوں یہاں کا فٹ بال کو تھوڑا توجہ دے، یہاں کا علاقہ ہے جو یہاں پہ چھوٹے چھوٹے بچے ان لوگ کو توجہ دے۔ ماشاءاللہ یہاں کا کراؤڈ بہت اچھا ہے، یہاں کا اچھا ٹورنامنٹ ماشاءاللہ چل رہا ہے، ہمیں یہاں کا کراؤڈ بہت اپریشیٹ کر رہا ہے اور ہم لوگ یہاں پہ فائنل میچ میں کھیل رہے ہیں اور ہمیں بہت خوشی ہو رہی ہے۔ جي ناظرين اڳواڻن جا توهان ويچار ٻڌا، ڪئميرا مين ناصر عباس ميرجت سان گڏ رضا علي ميرجت، آواز ٽي وي، جهنڊو مري.